نادر کلاتک۔ نوں انشاءاللہ مائیک ءَ ما دیں میجر ءَ کہ آ شمارا جوانیں وڑے ءَ انٹرٹین کن۔ بندات پاکیں رب ءِ نام ءَ کہ مزنیں مہربان رحم کنوکے۔ کھلاڑیاں کپتان تحت کہ استرے پر ایگم جائز مطالبات ناجائز نہ۔ و دومی ایشی کہ خدا نہ خواستہ لیب ءِ توکا کوام نگیگی یا گراؤنڈ یلہ دیگی نہیں۔ گراؤنڈ یلہ دیگی صورتا ٹیم ءَ را کسے ٹورنامنٹ سے خارج کنگ بی، باقی گراؤنڈ توکا گوشت کسے فیصلہ گوش دارگ بی۔ و جھنڈا بردارانی فیصلہ بالکل آٹالا۔ جھنڈا بردار ہما فیصلہ کہ کنا، آ فیصلہ بالکل آٹالا۔ باقی ٹاس بکنے، شری لیب پیش دارے، ہچ مدد سے شر گات۔ اور اولی راؤنڈ ءِ آخری میچ کہ برادر کلاتک بمقابلہ بولان بہمن، کلاتک ءَ ٹاس کٹے، بارے چی فیصلہ کن، کوا انسائیڈ زوری انو۔ نصیر بلوچ، تو کجام ٹیم ءِ گون ئے گوں مرچی؟ ما بولان کلب بہمن۔ اچھا، بہمن کھلاڑی ءَ گون ئے گوں۔ جی ہاں۔ اے ترا ترکین چچو وھد چہ پاد والی بال توکا اتکا، تو بلائیں جی۔ ما کاری کنگ ءَ۔ والی بال سک دیر ءَ چہ بعد من بوتگوں زخمی، پدا یک ٹائم یا پدا من والی بال شوق بوتوں، پدا والی بال اتکگوں۔ اچھا، تو وھدا جوانیں نٹمینی بوتگے۔ جی ہاں۔ ماشاءاللہ، ما تئی لیب دیتگن، مئے ڈسٹرکٹ مستریں نٹمین تو بوتگے۔ جی ہاں۔ ہما نصیر مرچی یک انگت بدلت تو ما کوشش بکن کہ ہما بلے عمر تقاضا تو است لیب۔ گڑا تو نظر آباد ٹورنامنٹ اتکگے، پیسرا ہم اتکگے، مرچی ہم اتکگے، چون گندگا اے مردماں انتظام چیز؟ مردم آ وقت کہ ما دیستگے آ شور و ہور نیست، باز کم ہے۔ پیسر کی نا؟ پیسری حساب باز کم ہے۔ اے تربت ءِ ریفری کہ استاں، آ ڈائریکٹ نٹ ءَ بال لگی، پاؤل ایشی، نصیب صاحب جنچی کہ آ دورا شما نٹمین یک، من سر آ دورا شمے بوتا کہ انو اے ریفری کہ است تربت سائیڈ ہے۔ انچو بال ڈائریکٹ نٹ ءَ لگی، پاؤل گرگاتے۔ شمے دوری بوتا، واجہ ایوب بوتا۔ جی ہاں۔ او باقی جاوید صاحب بوتا، نٹمین بوتا، تو وت ماشاءاللہ بہمن یک نامی گرامی نٹمینی ہے۔ آ دورا تے کلا اے پاؤل کہ اے گرگانتی صحیح ہے، اگا اناں تو اے بابت آ دورا سر بال نٹا لگتا ہرچ وڑا۔ لیک بوتا تو پاؤل بوتا، لگتا پاؤل نہ بوتا۔ انو اے رول ایر کتا کہ بیکے بال نٹا لگی یا پاؤل۔ گڑا تئی خیالا اے رول شر ہے یا نا؟ اے رول شرترے، چہ بیکانی واسطہ شرترے۔ اچھا۔ بیک بال لکے نٹا جنے، نٹمین بیوار بی سک۔ اچھا، تئی آ دورے لیب کہ بوتگاں، جی۔ گوستگیں دورے و انوگیں دورے والی بال کہ استے، انچو ہر چیزے توکا تیزتری پیدا کیں، کرکٹ آ دور بوتا، یا کہ فٹبال ہے، والی بال دوران تیزی اتکا تئی خیالا؟ بالکل، آ کم و باز چینجنگ اتکگے والی۔ دومی نٹے پیسر نٹ شک برز بوتگا، مرچاں نٹ جھل کنگا۔ جھل کنگا ساری مے باری برز بوتگا جی ہو۔ چے واسطے وڑ کنگا؟ نو اے جھل کنگا کہ شارٹر کھلاڑی ہیں۔ اچھا، تو مرچی گونے کھلاڑی جمپ نوا، پیشا ما جمپ وارتا جتا۔ ترا چا جمپ ورگا نہ گندے۔ تو مرچی کون پیلر لیب کنگا ہے؟ ما نٹا لیب کنگا۔ ترا چابے دیکھے پرانا کھلاڑی گوں مرچی؟ پرانے کھلاڑی میں کرا چوشیں سکیں پرانا نہیں، یک کے ہستے آ لیبا نہیں، یک کے اقبال آ بھی لیبا نہیں۔ اچھا۔ اے لوگ کسانی کھلاڑی میں لیبا نہیں۔ منت وار۔ جند ہے۔ منت وار۔ منت وار سر، مہربانی۔ چہ بولان بہمن کپتان مرچی میں کرا اوشتات۔ کپتان تو سک دور اتکگے مرچی نظر آباد ءَ۔ تئی مقابلہ ٹیم برادر کلاتکی۔ تو تئی ٹیم چون گندگے مرچی مقابلہ ٹیم دیما؟ ما ایش کہ میں جو مین سینٹر ہیں، آئی کم کچھ ایشو ہستن کہ یہ پاد کم خراب ہیں، باقی میں گونڈیں بچکا ما کوشش کنا شر لیبی پیش بداراں۔ او میں بلکہ کوشش ہمیں بھی ما کلاتک را ببریں۔ بلے ما شریں لیبی انشاءاللہ پیش داراں، ما انچو دور چتگا، ما تماشا مایوس نہ کناں۔ اچھا، تو اودا پریکٹس کنگا چو ٹیم؟ جی ہاں، بالکل پریکٹس کنگا ما۔ ما ہر وقت پریکٹس کنگا۔ مرچی ترا نصیر گونگا ودی کھلاڑی بوتا، آ ودا کہ ما کسام تک لیب چارتگا، جوانیں نٹمینی بوتا۔ مرچی نصیر ہما ود لیب پیش داری یا کہ نو کماش تئی یالا؟ نصیر بچا، نصیر توکا تجربہ ہستی نا۔ جی ہاں۔ کہ آئی کم عمر مزنی یا مستری چمارا چی، بلے آئی تجربہ ہستی کہ ما یہ لیب توکا زورتا، شر لیب پیش داشت کت کان تنگ صلاحیت توکا ہستی۔ اچھا کپتن، ما ٹیمانی کپتن جست کتگا، آ گوشی کہ منی کھلاڑی گپ نہ زوراں۔ تئی ٹیم چونی؟ منی کھلاڑی بالکل گپ زوراں، ٹیم پابنداں وتی، بولان بہمن نام بھی تو اشکتا۔ جی ہاں۔ آ وتی ٹیم پابنداں، پریکٹس پابنداں، او دا ہر وقت پریکٹس، سردیں یا گرمی۔ کپتن تو اتکگے نظر آباد توجیل گراؤنڈ ءَ لیب بوگائیں، چون گندگا ئے توجیل گراؤنڈ ءِ انتظام ءَ؟ انتظام ماشاءاللہ شر ایں۔ ادا وقتگی میں مردمے بوتا، واجہ رند مجید صاحب، آئی وقتاں بھی شر بوتا، میں مستریں اتکا، ما کسان بوتگاں، وقتی گون بوتگاں گوں۔ و انو ہم ما گندگاں کہ مردمانی توکا جوش و خروش ہستیں و لیب شوق باز دارا۔ منتواراں۔ بہمن تو بارت مرچی لیبا۔ ہاں؟ کلاتک با۔ مرچی لیبا تو کلاتک با۔ پکا؟ منت واراں۔ مرچی کہ جوانی میچ ءِ مہمان خاص رحیم ملک میرو صاحب پہ ٹورنامنٹ کمیٹی ءِ واستہ 10,000 کلدار و واجہ گوما ہمراہداری کنگا ہاں۔ عبدالملک صاحب، جاوید اوت صاحب، تمامی واجہاں وش اتک کنیں لیبی مراگشاں۔ کون جاگہ لیب کنگا ایں؟ ما سنٹر کشا زیادہ لیب کنیں۔ سنٹر کشا جلال لیب کنگا ایں؟ جلال ہے، میں بیا۔ اچھا، بیا ہے تو کسان ہے۔ جی ہاں۔ گڑا تو مارا بگوش مرچی کی لیب چون ایں؟ مرچی کی لیب ماشاءاللہ شر ایں، دوئیں ٹیم مقابلہ۔ او، ما امید کی کہ بہمنی با۔ تو امید کی کہ بہمنی با؟ آؤ۔ پرچہ کہ مولا سلام اولا صحیح طریقے لیب ہے، وشی طریقے لیب ہے، انو مولا سلام ہرچ پوائنٹ گپتا، کوئی سجے پوائنٹ تنا مولا سلام داتگا۔ کشے گا ہچ نہ داتا۔ ما ہمیں چیزا چارگا۔ چون مرچی اولی راؤنڈ آخری لیب ہے؟ شر ماشاءاللہ، باز جوان ہے ماشاءاللہ، انتظامیہ، مردم درست سسٹم برابر ہے۔ مطمئن ہے تو؟ اچھا، کلبر بالیچہ چون گندے ٹورنامنٹ آ؟ کلبر بالیچہ انشاءاللہ کپا بارت۔ تو بارت؟ آؤ انشاءاللہ۔ ہرچ وڑی ٹیمی بیت انشاءاللہ۔ مرچی ٹورنامنٹ من کلا وشتریں میچ کہ دوئیں نیمگا جنوکائی تماشی ہم باز اتکا، تماشی انجوائے کنگا کہ کپا مولا سلام سک باز جنگے، آ کپا یہ سنٹر مین ہم سک جنگے، ودی کھلاڑی نصیر۔ او مرچی ٹورنامنٹ گونے کو لیباں کو، بلے دنتے خاص لیباں نہیں، بلے مولا سلام سک باز جنگا۔ او تماشی مرچی کی لیب خاص کر سک مزہ کرگا۔ کنا گڑا مرچی کی لیب؟ لیب وش۔ بس؟ نہ، لیب شر ہے، تو لیب بارہ منا جستا ہے، لیب ہمیشہ کہ مطلب لیب ہار جیت کے لیب حصہ ہی۔ جی۔ ما وتی محنت کوشش کتا، آنی لیب سوایا۔ تو یک لیب یاد دنتا، انگتا دیم آست شما ہمت آ رہا تا؟ ان ما وتی ہمت نہ آ رہا تا، ما لوٹاں کہ ما دوئیں گیم بکشاں۔ اچھا۔ کہ یک گیم یلتا، دو گیم واسطہ است۔ چون گڑا میں انتظام توجیل گراؤنڈ تماشائی چونا؟ ماشاءاللہ انتظام شر برابر ہیں، تماشائی بھی گپڑی اتکا۔ اچھا، تئی والد صاحب ماسٹر لال بخش جی ہاں۔ جوانی کھلاڑی بوتا، ودا میں نظر آباد میں کماش کو کہ کلاتک ءِ مستریں کھلاڑی ہما بوتا۔ جی ہاں۔ تو چون ہے گڑا ما پتے جاگہ گپت تو کنگا ہے؟ انوں ما پتے جاگہ گپت نہ کناں۔ نہ کنگا ہے؟ جی انوں۔ اچھا، گڑا کوشش ہیں، بلکہ کوشش کہ بیاں، بلے آ وار تئی کماش میں اور تو کت نہ کنے۔ جی ہاں۔ تو بلوچی زبان ءِ جوانی اداکار حفیظ لال بن شوکو ءِ برات ءِ کس، جی ہاں۔ کستریں؟ جی، من کستریں، جی ہاں۔ شوکو مستریں۔ گڑا شوکو لہتے ڈائیلاگ ترا یاد کہ بکنے؟ ڈائیلاگ کو من درست یاد ہوں، بلے ما یہ ڈائیلاگ جات نہ کہیں۔ اچھا، گا یہ وتی یک ادا، اچھا، اللہ تو نیمگا چے رستا۔ بالکل، یعنی کہ تو شوکو ہم وڑ بوت نہ کنے، وتی کماش ہم وڑ بوت نہ کنے۔ تو یعنی کہ آ وڑ کہ آیاں تو آ وڑ کت نہ کنے وتنا۔ راست ہاں۔ یک ڈائیلاگ ہی بو۔ یک ڈائیلاگ۔ ما بزانتے کتگ بلے ما کت نہ کناں، پرچا کہ ما اگاں بکتی ما فلم کشے گوں۔ انے ہمیں کہ تو ہارے نہ زانے شوکو ترزت کین۔ نہ صحیح ہے، منا وش باں۔ ہاں۔ خیر بلے ما یہ وڑا کت نہ کناں، پرچا کہ ما اگاں بکتی منا فلم زورتی۔ منت تو کا چیز نیست۔ منت وار۔ کیپٹن اولی لیب شما ہار دا۔ جی ہاں۔ اور من کل تو جوان شر لیبا تے ہار چون دا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لیب ہار جیت بیتیں، بلے مئے لیب ہار سبب ایشا کہ منی نٹمین جو ہستیں، ہمو پٹکی نٹمین یا۔ ہاں۔ آئی لتی بال انچی منا گرگ پرمات کہ منا کماہاں توکا چی زاکم کو بزاں۔ اچھا۔ چمیش کنوں پدا آ لیب ما کت نہ کتاں۔ دومی ٹیم با شر لیب کو۔ اور آ دیمی ٹیم بھی چپیں ٹیمی کپانی امباری کتا، ضرور آ منی دیما نجوکی اور پدا ما دم ببریں گیشتر۔ اچھا، تئی ٹیم ءَ تنگتا ڈسٹرکٹ حوالہ کپ کٹتا یا فائنل اتکا سر بوتا؟ جی، الحمدللہ کپی کٹتا، بلے انو پری زوتا سے چار سال درمیانی کہ کپ تگری نہ برگا، یک دو رند فائنل اتکا۔ کئی دیما؟ فائنل ڈنکی دیما اتکا بوتا گگدان گراؤنڈا۔ جی۔ پدا کپے تنگری برگے سے چار ٹورنامنٹ بھی کے، سال بھی کے تو کپے نہ برتا تنگری۔ انچو گوشگ کہ جیسا کہ بلچے توکا سلمان دبنگی، ہاں۔ کلاتک توکا تو دبنگے۔ جی۔ تو مچ شاٹ ہم جنگا، چون گراؤنڈ چون تئی واسطہ؟ گراؤنڈ برابر ہے، گراؤنڈ بس مارے نٹا کم ڈسٹرب کتا کہ بال میں جو کہ شاٹے گا کپگیا لگگیا، آ پٹی دارگا، نٹی دارگا۔ اور برزیں بال نٹی اور آوڑی بال بھی نہ رسگا۔ چمیشکا میں لیب بھی کم ہو جہاں میں وجہ چی۔ اچھا۔ بس یہ بھی گوشتگا کہ نٹا جل کنے، نٹ ہما آواد دے کہ ہمچینا گوشتگا، ہیٹنگ ہم تے بوتا، ہمو وڑ بند تے۔ پدا ہما ٹورنامنٹ کمیٹی ہما وڑ بستا کہ ہما وڑ آنی بندگے ترتیبی۔ انا یہ ہما ایسوسیشن ممچی ہستاں، قانون ہستاں کہ مطلب نٹ جل بندگ بہ بانچ کنگا۔ جی، اب تو چیزی بہ بنتے، اب تو چیزی نہیں بلکہ اشت تو چیزی بستا فی الحال۔ اچھا، برز تو شے۔ ساک برز جا۔ ما قد کو چارے واجہ پٹی یا پٹی اور تک ما قد کو چارے۔ من نٹ 8 و 3 انچ سرا۔ ما ساری گوشتگ کہ جال، لیکن تنی گری جال انگا نہیں تھے، یک گیم بھی آر داتا۔ اچھا۔ اور آ کہ میں بال لگے گا، کپگے گا، آ بلکہ نہ پٹی دارگا۔ اچھا، منت وارا۔ مہربانی جان۔ امجد، مرچی تو بولان بمن ءِ جوانیں کھلاڑی، سینٹر مین ئے۔ مرچی گون آئے گون خیال ہے والا تھی۔ چی منی گون نہ بوگے وجوہات اشن کہ منی کم چو طبیعت سیٹ نہیں۔ اچھا، کم چو مریض ہاں، ہمیں واسطے گون نہیں ہوں، باقی لیب داشت۔ تو گون آئے گون تئی وڑے نعمت بدلاس کہ مرچی لیب گڑ بکٹی۔ تر شرط کھلاڑی ہست، سمجھے؟ ہست ہیں، درا منی مٹی کھلاڑی ہیں۔ اچھا، درستیں مٹی کھلاڑی ہیں۔ ہاں، بالکل، من امید ہے کہ یعنی کہ مرچی تئی کمی محسوس نہ بی ٹیما۔ خیر، وتی حد ءَ ہر پلیئر کمی محسوس بی، بلے من یقین کہ منی کمی زیادہ محسوس نہ کنا۔ نہ کنا تو سے۔ جی ہاں۔ اچھا، تو چچو وقت بعد اتکے نظر آباد ٹورنامنٹ ءَ؟ ہاں، تقریباً ما نیاتکگاں۔ تقریباً اتکا اولی چکر۔ اولی چکر۔ اور چو گندگا نظر آباد تماشائیاں یا توجیل انتظام؟ ماشاءاللہ، انتظام ماشاءاللہ برابر۔ ٹورنامنٹ ہم ہمچو کنے کہ ادا اچو دیر اچ بعد ٹورنامنٹ ہوتا۔ ادا مردم باز شائقین ہستی کہ ادا والی بال دوست داراں۔ جی، سک باز ہستی۔ سک باز ہستی۔ منو 21 سال چہ بعد نظر آباد ٹورنامنٹ ہوا والی بال ہے۔ کرکٹ کل 7 سال بھی توجیل نیمگا تھی۔ جی۔ بلے والی بال نو والی بال کمی ہستا شمے علاقہ نیمگا۔ ہستا، یہ ٹیم کم، شمے علاقہ ٹیم زیادہ نہیں آیا۔ چمی واسطہ۔ اور چو میں انتظام چیزیں تو کمی گندا نہ گندا تو۔ انتظام تو۔ انتظام تو کم کمی نہ گندگا۔ خیر، گراؤنڈ ما چوات کہ من گراؤنڈ ڈائریکٹ دوست بو۔ اچھا، من نہ خود لیب بھی نہ کتا۔ بس گراؤنڈ ہما تچکی ہمچن لیول من دی کہ گراؤنڈ من ڈائریکٹ دوست بو۔ محنت کتا ہے۔ محنت کتا کہ گراؤنڈ لیبی گراؤنڈ ہی۔ اچھا۔ تین تو بال بھی لیب مطلب نہ اوشتا تو بلے۔ تو ڈنا چے زان کو ڈنا چے کہ گراؤنڈ لیبی گراؤنڈ ہی۔ مزید تو چیزی گوشگ لوٹے میں تماشائیاں، میں عوام چاروکاں۔ دگہ من ہمے گوشاں کہ مطلب والی بال ہمے گوچ شروع بوتا، قدیمی لیبے، چہ مندے نیمگا چہ مئے نیمگا اتکا، مئے پیرین ہمے گوشتا کہ لیب مندا چہ شروع بوتا تا مئے نیمگا اتکا، مئے نیمگا۔ تو ما ہمے گوشاں کہ انگو باید والی بال گیشتر توجہ دیگ بہ بی و ٹورنامنٹ ماہانہ ایر کنگ بہ بی، گورا دے شوق پات کے کسیں کھلاڑیانی گونڈوانی گورا والی بال نیمگا توجہ دیاں۔ اگر ٹورنامنٹ نہ بی، سالاں سال نہ بی، جیسے کہ نو 20 سال بعد بوگا ہیں۔ جی، 20 سال بعد۔ چو سالاں بعد کے بھی گورا اسپورٹ پشتا رو والی بال۔ باقی لیب بارے ہستن است خیر من نزاناں، بلے والی بال گورا پشتا رو۔ ٹورنامنٹ ماہانہ ٹورنامنٹ ایر بی بی۔ ٹھیک ہے سر، مہربانی۔ لیب زبردست ات، میں مقابلہ ٹیم کا۔ شے یک چیزے کمی ہستا کہ شنی سروس بک، اے ٹیم بھی کہ ہستے ہیں، اے چوڑیں بال مس کنگ مبی۔ بلے سروس مین یک دو بال کسے ٹچ بھی خراب بیتا۔ ہما آخری بامن ٹیم سروس خراب کو تو ہم وجہ لے بھی۔ ہاں، یک ایشی کہ بامن اے کم کی سستر تا، ایشی سائیڈ نٹ نصیب سوچا کہ گوشنتے، اے بیچارہ فیلڈ نہ۔ اچھا، ہمیں وقت سے کم جی، ہاں، کمی ایشی تو کا کمی ہمیں ہستا۔ تئی جندے تمپے ٹیم ہم ٹورنامنٹ آ گونے گو مچ ٹاس بو منی کلا کئی دیما کشکلات دیما ہے۔ کشکلات دیما ہے۔ جی ہاں۔ چون گندے تو ٹیم آ؟ کہ ما تمپے ٹیم آوڑا گندگا نا۔ بلے کشکلات برے۔ بعد میں بے بارتی شیا۔ جی ہاں۔ ہاں، کشکلات بعد میں با۔ تو گڑا میں ٹورنامنٹ انتظامیہ تماشا چون گندگا؟ نا، ٹورنامنٹ ماشاءاللہ انتظامیہ ہم شر ہیں، ہو کسے شر ہیں، وڑیا کسے ایڈجسٹ بن شر بیتا۔ و شمئے انتظامیہ سک شر ہیں۔ منی اولی روچے ما اتکگاں، جی۔ بلے من سک دوست بو۔ جی۔ مہربانی۔ اچھا، تو وت جوانی کھلاڑی بوتگے، کیپٹن بوتگے، بمن ما وت کسان بوتگے، تئی جندے لیب دیتگاں۔ جی۔ مرچی تئی ٹیم و با مقابلہ کلاتک برادرز چون دیتگا لیب مرچی؟ لیب سک شر آ۔ بلے چونیا منی ٹیم ءِ ہار ءِ وجہ چہ کہ منی سے جو فیلڈ، مین فیلڈ نا آ گونیا تنگو۔ آنی کمکی طبیعت شر نیا، ذہنی صورت شر نیا تا۔ تو لیب شر منی بیکانی توکا کمو کمزوری ات۔ ہمیں وجہ کلاتک کمکی لیب ءَ را چمے چما باج بو۔ لیکن تو چہ وہاں کے شرتریں کھلاڑی، سینئر کھلاڑی گون اب تک مرچی۔ ما وتی ہمیں محسوس کنگا ہوں۔ اور منی اندازہ تماشائی شما ایدگہ مردم ہم دیستا کہ جی ہاں۔ لیب ءِ ہار ءِ وجہ ہمیش بوتا۔ اگاں منی اسے کھلاڑی گون بوتگو، کلاتک مرچی منی کلا سک شکست وارتگ منی دیما انشاءاللہ۔ جی ہاں۔ اجی تو وت جوانیں کھلاڑی بوتگے۔ جی۔ تو وتی دور لیبا و مرچی لیب توکا چی گندگا ہے فرق؟ اچھا، بازیں فرقی است۔ انگی مئے وقت دورا جی ہاں۔ بازیں فرقی است کہ ساری کھلاڑی ایشے کہ سمجھداری گما گیم کتا۔ با حوصلہ گوما آنی توکا جذبات بھی بوتا، حوصلہ بھی بوتا۔ و آہاں پریکٹس وتی ہم کو سمجھداری کو کتا، مرچی پریکٹس کھلاڑی صحیح نہ کنا۔ آ وتی پریکٹس گیم آ کہاں ٹورنامنٹ آ باقی ٹیم آ صرف وتی ٹیم پاس کنا۔ تو ٹیم پاس ظاہر ہے کہ آ لیب آور نہ بن کہ لیکن تو آیا۔ شما وتی دورا ما وتی دور آنچو پریکٹس کتا۔ جذبات ہم نہ بوتگ، ما اچھی لیب گیم کتا کہ میں پورا ٹورنامنٹ گیم بوتگ، ما کتگاں پریکٹس آ۔ تو ہر کھلاڑی ما ڈنڈا درکا، ما عید بوتگاں، ما وتی پاش کشتگاں، چکے عید وش کتگاں، نوں دست دیم کتا۔ تو انو چوشیں گیم نہیں، پریکٹس نہیں، منی وتی کرا بھی نہیں وڑا۔ ما باز کوشش کنگا ہوں، اصل وجہ ہمیشہ کہ کھلاڑی انو صحیح درا کنے۔ و یک ایشے وتی سربراہانی کمکی فرمان برداری ہم سستاں۔ بس مین ہم وجہ یک ایشے۔ پر ٹائم نے ہاں پابندی نہ کنا، ٹائم سرا لیبانے ہاں گرونا۔ او وتی گیم ء توکا باز کمزوری آہانی آست۔ میں گیم، اے گیم ء باز فرق انو گینا۔ اولا تماشائی شما نشتگے، شما انچو چارتے کہ پورے یک میلہ ہی بوتا۔ ماشاءاللہ عوام انو باز ہیں، بلے لیب آ وڑے نہیں۔ باز کمی است۔ اچھا، جی سر، تو پنی کھلاڑی سجن ٹیم آواز زانا شری سر، تئی حالا ٹورنامنٹ توجیل گراؤنڈ کے نظر ٹورنامنٹ بوگا، فائنل تو کون ٹیم گندگا ہے؟ فائنل سر ما گندے بالیچا، کلبر بالیچا۔ کلبر بالیچا اور ڈنک ینگ اسٹار ڈنکارا۔ تو چو مقابلہ ہمیشہ موشی مقابلہ ہمیشہ نہیں بھی انشاءاللہ۔ لیب زانگ نہ بھی۔ لیب خیر زانگ نہ بھی، جی ہاں۔ تجزیہ جنگ منی تجزیہ ہمیں وڑا ہے کہ یہ دوئیں ٹیم فائنل ٹیم با۔ اچھا، گڑا تو میں ٹورنامنٹ کے انتظامیہ چونا ٹورنامنٹ؟ انتظامیہ ماشاءاللہ سک زبردست ہیں۔ انتظامیہ تو کہ ہچ کمی نہیں تھا۔ آپ چا مردمانی کرسی نہ دینا، انتظام تو صحیح ہے۔ برابر۔ ہچ کمی نہیں تھا، صحیح۔ مزید تو میں چاروکاں چیزی گوشگ لوٹے۔ چاروکاں وجہ ما ہمیں گوشگ لوٹی کہ ہر وقت باید بیا ہاں، چو میں لیباں بچارا، میں لیبانی دل بڈیا بکنا کھلاڑیانی، تاکہ میں کھلاڑی کم کے حوصلہ افزائی بکنا، کھلاڑی دلچسپ بکنا لیبے توکا کہ واقعی عوام مارا پسند کنگا میں گیم آرا، تاکہ میں والی بال دیما برو۔ آ وجہ شمئے منت واریں، باز مردمانی عوام آرے، شمئے باز اچھے شمارا مرچی موقع دا دعا برے۔ اور ما لوٹیں کہ سرکار باید مارا کمکی مدد بکن، مارا قوم مدد کنگا ہے۔ جی، قوم۔ عوام سرکار مدد ما خاصے نہ گندگا وتی توکا۔ چونکہ فٹبال و کرکٹ کنگا ہے، مارا اے پیم کنگا نہ ہے۔ اچھا، عزیز، شمارا دیر لیبا ہے۔ جی۔ آما وعدہ بگے تنو کا سرکار شمارا وڑے کمک کنگا نہیں ہے۔ اے وڑے کمک وجہ ما نہیں تھا، یا چکر مالک صاحبہ ڈاکٹر مالک صاحب مارا 5000 کلدار کلبے داتا بس۔ بس کلبے پدا داتا۔ ما نہیں تا۔ اچھا۔ سرکار نیمگا بکی نیات کہ ما کو دیما دست بوتگا۔ یعنی کہ شمارا کسا مارا سر نہ بوتگا ٹیم آنا۔ نہ، نہ بوتا ہم۔ سرکار بعد نہ، مارا دوست ہمیں قوم عوام میں بلوچ مارا مدد کنگا اے لیبارا۔ برگا وتی دیما ہو۔ اے لیب میں چونیا بلوچی یک ثقافت ہے۔ ثقافت، جی۔ ہاں، اصل میں والی بال۔ جی۔ میں دوستی ہے، میں محبت ہے، یک جائیے ذریعہ ہے۔ جی، بالکل۔ اگر یہ ختم بھی میں دوستی من خیال ہے وہ سک کمی کے میں دوستی توکا۔ بالکل۔ بعد ما شما درست یہ چیزیں توکا کوشش بکننے، ما شما تو والی بالا گشتے گشتے اہمیت بھی دینے، دیما برنے، مدد تعاون بکننے، کھلاڑیوں نے گما۔ ویسے باز مہربان بھی قوم میں گوما تعاون کنگے۔ مہربانی جی سر۔ مہربانی واجہ، سلامت بات، مہربانی، باز مہربانی، شما لائق شما رہے موقع دے واجہ۔ شبیر پدا یار۔ منیر۔ مرچی میچ یک گیم بمنا کٹا، دومی گیم کلاتکا کٹتا، نو سروس کلاتکا گونے 3 پوائنٹاں، بمنا 4 پوائنٹاں، 5 منٹ بچتا لیبے، اللہ خبر چون بھی کلاتکی پوائنٹ کاری یا کہ بمن لیبا با۔ باز سنسنی خیز مقابلہ تماشائی روز پریشان ہو، پوائنٹ آرتے 4 پوائنٹ، 4 پوائنٹ دوئیناں نے آڑ بوتا، سروس بمن کلاتکا کر رہی اور سروس تقریباً ٹیم ختم بو گئے، سروس برے چوکام۔ پوائنٹ برابر ہیں، 4 4 آلا و آخری مرحلہ ہیں، تقریباً 2-3 منٹ بچتا لیبے الگا، اور چارگا مر لیب چون بھی۔ مردم درست اوشتاتگا، تماشے درست حیران آ، سنسنی خیز کرکٹ وڑیں لیبی بوگئی مرچی، کرکٹ تو کمی وڑ بنگ مرچی سنسنی خیز والی بال تو کم بوگئی۔ اگاں آ کپا کپ باریں چی بھی لاسٹ آخری اسٹیج لیب سر رات کا سری۔ پوائنٹ 4-4 برابر ءَ، سروس گون کلاتکا و پوائنٹ آخری ٹیم براوگاں۔ اگاں کلاتک نوں کپت گڑا آئی کٹتگ، آئی کپ کٹ، آئی کپ کٹ، کپ بامن کٹتگ۔ تقریباً بامن شت۔ او 5 پوائنٹ بوتاں کلاتکے۔ پدا سروس کلاتکا گونے، آخری ٹیم رسگائیں تقریباً نوں لیب الگائیں۔ سنسنی خیزی سک باز، اے ٹورنامنٹ اولی لیب کہ سیمی لیب بوگائیں۔ سک مقابلہ چہ بعد سجیں مردم پریشان ہیں، ٹینشن آیاں، کرکٹ وڑا کنفیوز ہیں۔ سنسنی خیزی مقابلہ بیتی، مرچی مقابلہ ہمیں وڑی، بامن با مقابلہ برادر کلاتک، برادر کلاتک 1 پوائنٹ سرائیں، 5 پوائنٹ، او بامن 4 پوائنٹ آں۔ نوں بارے آؤٹ بو، 6 پوائنٹ، و تقریباً کلاتک کٹگے موڑائیں، سروس کرانتی 2 پوائنٹ سرائیں۔ او تماشائی ہم راوگاں پرچا لیب کلاتکے حقا راوگائیں۔ و تقریباً و پدا آؤٹ، دگہ 1 پوائنٹ یارتی کلاتکا، 7 پوائنٹ، 6 پوائنٹ، 7 پوائنٹ شوتی۔ تقریباً کوالیفائیڈ کو دومی راؤنڈ۔ پیسرا ٹاس بوتا، ای ڈنکے گوما مقابلہ کا، مرچی حقی لیب کٹیتی بنک۔ و پدا وشیں لیب بوگائیں، خاص کر انجوائے بوگائیں۔ مانا انچو مزہ پیدا کن کہ من او آؤٹ بوا کپا۔ بال ڈنا بو بلے 7-4 با مقابلہ 7 بامنا گونے، بلے بامن چونکاں 3 پوائنٹ پرکی، بامن 4 یو کلاتک 7، بامن سروس گونے آخری ٹیم پورا بو تقریباً کلاتکا لیب کٹے تو دومی راؤنڈ کوالیفائیڈ کو دی۔ بھئی دومی مرحلہ ٹاس بوگا، اولی مرحلہ ٹاس بوتا۔ وتی حساب بلے سرینتے۔ پلن دشت، چوٹ دشت۔ چوٹ دشت۔ پلن دشت، چوٹ دشت۔ چوٹ دشت ہے۔ چوٹ دشت ہے۔ باقی آ کلیئر آ۔ یہ کلیئر آ۔ ڈنک و آج کا ونر۔ اچھا، ڈنک آج کا ونر۔ ڈنک بمقابلہ آج کا ونر۔ اچھی کٹو۔ ہاں۔ یکی منا بدے، یکی دا بدے۔ یکی منا دے۔ یکی پیسے بدے، یکی منا بدے۔ یکی دا بدے۔ یکی دا بدے، یکی منا دے۔ کلبر والی چا؟ کاروان ناصر آباد۔ کاروان ناصر آباد۔ اعلان بکن گو سر۔ اعلان پدا۔ سمیر بچتے۔ دگہ دو کش۔ کلبر بالچا۔ ناصر آباد۔ کلبر بالچا ناصر آباد۔ سمیر بچے۔ کش دگہ دو۔ دگہ دو کش۔ دگہ دو کش۔ کوشکلات۔ کوشکلات تمپ۔ کوشکلات کلیم اللہ مبارک بی۔ اے بھائی آئی۔ گزن خیر آباد بھائی۔ گزن خیر آباد۔